تو۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ہر دمگے وش شادان باتے۔ سکتی سوری شما اجبر مگنداتے۔ انڈلی آسمان جمر میگ شما سرا ہر وھدا ساہگ بات۔ شما ہرچ وقتا بہارانی تہا باتے۔ گل راج، انو ما حاجی لوگ دیما اوشتاتگیں۔ ما روگان مرچی نوکیں جاگہ یا اور نوکیں مردمانی کرا۔ اے کجام جاگہ ایں اور نوکیں مردم چونیں مردماں، چچو مردماں پدا مرچیگی یعنی ولوگ توکا چنچو مردم شمارا پیش داری۔ مرچی پدا ہاں مردم چہ کار کناں، روچ را گوازیناں، تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ انشاءاللہ شمارا ہی ولوگ زبردست اور وش لگیت۔ تا آخری گوما مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کسے داستانے گا، اے چینل آئی واسطہ نوکیں گڑا آخری سبسکرائب بکنتے، لائک بکن، کمنٹس بکنتے کہ مرچیگی ولوگ مئے آئی را چون لگیت۔ وتی کمنٹس الم جنے کہ مارا شما کوان دمگا چارگانے۔ انشاءاللہ وھدے کہ ما سر بی ہما دمگا، انشاءاللہ ہمراہداری بکن تا آخرا۔ مرچی مئے ٹریننگ ءِ سیکنڈ لاسٹ روچ ایں کہ مرچی ما ٹریننگ ءِ و کلاسز گپتگاں۔ کلاسزاں چہ رند مئے ٹیچر صاحبان درستاں وت ما وتا یک پکنکے اڈ داتا۔ و ہمے پکنک ءِ بارا مرچی ما ادا انگتا جم ایں، یک جاگہ ایں و باز وشی ماحولے بنائینگ بوتا۔ اور ایک ہماری فوٹو وغیرہ۔ یہ مچا کھاؤں گی مردم کے۔ تو وہاں جو ہمیں نہیں ہوتی، من یہ برے مر رہے ہو، آ جاؤ، مل جائیں۔ تو بر دیما۔ نو۔ شپ بنانے پدا شم برابر کنے۔ واجہ یادانی بی بی۔ ہاں، یاداشت۔ ہاں، کہ مودہ ہمراہ بوتگن و سارے چیزاں۔ تو کون کس طرح انہاں کا چوشی چھو؟ ہاں، ما تو۔ تربت ماڈل سکول۔ مارا پدا بیٹری رون بھی تو مارا پدا آگو۔ جی۔ ٹونا تو گرم نہ گا۔ نا، اسکول پرہیز نی۔ اچھا۔ کوٹک پرہیز کتیں۔ اسکول بند ہے، کتو شوتا پرہیز نی۔ گڑا اے ڈونگا مونگا رویں، رینٹا کاریں وجہ۔ کیمرہ۔ اچھا، صاف ہے، ہاں۔ بیا میں دو فوٹو۔ بیا، I love you. I love you. راج دے پدا۔ ایک نمبر ابھی تو بس کوپن لوٹے طرح سے۔ بلے واجہ تئی نمبر دیا۔ تو ٹھیک ہے نا بارے؟ انچنا شودگا، گوشتاں شودگا ہوں۔ یہ ٹیچرانی گوشتاں شودگا ہوں۔ گوشتاں شودگا۔ فنڈ کہ منظور بوتگ تئی نیما واجہ بدے۔ نیما دیس فنڈ است تو اسکول ہے؟ ہاں۔ اسکول فنڈ دیا ہوا۔ تو انچیں گپ بجا کہ مردم سر توار۔ انو مارا دیا گا۔ ارے چابی کجا میں نیٹ چابی، نیٹ بٹن دے۔ چابی مارا کیڑا گونا۔ ہاں؟ مارا کیڑا گونا۔ اکبر اسماعیل نمبر گون نہیں۔ تو واجہ زندہ گا نا، جو زندگی اسکول آتا ہے گا۔ ادے نہیں۔ ماسٹر اسکول۔ ماسٹر اسکول۔ واجہ شما چوزی مردم ہے، ٹریفک کلین ما ہفت روچ تئی کرا نشتگوں۔ ما واجہ تئی کرا نشتگوں۔ میں اور میموری پیر ہے۔ ہاں، برابر ہیں۔ بٹنا۔ بٹن بجے۔ بٹن نہ جانا لٹی۔ ویڈیو کے۔ یار، وہ تو ٹماٹر کا پیماز، ٹماٹر ہے۔ ممتاز کم کی داستان کی تیز کرے۔ گوشت، گوشت ہمیشہ اندر۔ آؤ، بار بتر بوران سرا نا۔ گوشت ہمیشہ۔ آؤ۔ ہاں؟ بشی کم سے کوئی پسند کرے نا۔ اے نہ، نہ، شی کم۔ جلدی حل کن، باندا والی، باندا انعام منام۔ نان والا درونی پدا نہیں۔ واجہ نذیر دگہ خوبی ترا گوشیں۔ بارے۔ مردم نہ میرا، ہاں۔ ہمیں ٹیمبا واز کن۔ ہاں۔ من یا چشتا تکال کنے۔ اے پدا گوشی گوں گوشیت، اے مردک روگ ءَ قبر ءِ توکا مزنیں مارے ڈنگے جنت۔ آ سچیں آئی ءِ لواحقین مرگاں۔ لواحقین ہچ پرواہ نہ، قبر ءَ جنگ ءَ کٹا، کٹا، کٹا۔ واسہ مرتا لگے، واسہ مرتا کدگیں بیمار۔ واجہ یکیا ہمت کتے، شے سوری ہوادگی چیک کتے۔ ہوادگ واری پیجا کہ آپ زیادہ سوری شرم۔ راوڑے آوازی صحیح رہشیو۔ ہما مرد کو دراچے واد ورگے ہما پیدر یو۔ دن دن پکن دپے سجو۔ اگر پد کے واسطے۔ کم ہم شد لگت دے نہ رو۔ سرگ مزن ہے نا۔ لوئی میں کم۔ لوئی کسان ہے۔ بلے 3000 نان۔ کولڈ ڈرنک کے بس۔ بلے من دل آ چیزا کہ آ چیزا نہیں نا۔ حکومتی ارکان جدا نشتگاں، اپوزیشن سیٹانی سرا جدا نشتگاں، ٹیچر دو قسم چینا۔ حکومتی ارکان ہیڈ ماسٹر حمایتی، لہتے پدا اپوزیشن۔ دپے پچ کن، مرچی مان کن، مان کن۔ سوچاک نہ۔ سوچاک نہ ورا۔ ہاں، ورا وتی واسطہ ماترا دے۔ تیل مان ہے، پتہ نہیں۔ من بارے چربی کے نہیں، فصل آدر ہے۔ شروع کتا۔ نیم گھنٹہ ورگ۔ مرچی الحمدللہ ما وتی ٹیم ءِ گوما شریں گدرنگی کنگا ایں۔ تو ما پسی زرتا، مئے سنگتاں درستی ٹیچراں، ٹیچرانی یکجہتی کہ ہر پڑا ماشاءاللہ یک جاگہ، من ہمے امید کہ آئندہ بھی یک جاگہ باں۔ او اے چیز نہیں کہ مرچی پکنک ءَ ٹریننگ ما خلاص بکنیں۔ او ماشاءاللہ ما وش انجوائے کنگا ایں۔ او مئے ہرچی کہ ماسٹر ٹرینر ہستاں، آ گوں مارا وشیں گدرینگ کنگا۔ او ماشاءاللہ ما وتی پکنک ءَ مختلفیں سنگتاں فوڈ بنائینتگاں، شریں شریں کوکنگ کتا۔ ما ہمے امید داریں کہ منی ہیڈ ٹیچر رواں وتی اسکول ءَ گوں وتی اسٹوڈنٹ ءَ ہمے گدرینگاں جاری داراں تاکہ گونڈوانی ہما کانفیڈنٹ کہ ہستیں لو ایں، آ بلی کمکی چو فیگر بردار وتی مئے ایجوکیشن شتر بی۔ ما وتی ایجوکیشن ءِ سرا کہ ہمچی عمل کنیں، مئے فوکس گوں ایجوکیشن ءَ بہ بی، گوں بجٹ ءَ مہ بی۔ ما آناں ریکویسٹ کنیں کہ مہربانی بکنے، دلگوش ءَ گوں تعلیم و تعلیم، بس تعلیم۔ ادا مچنڈی، ہاں، تو برائی پشت ہما جب من مور پور ورت، مور ورت ہو۔ ورانی کنم ادا۔ ہاں۔ ہاں، چن، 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 چن دی۔ ہاں، چون کنے ڈبی نی۔ دوستی صاحب، واجہ استاد موجود ہیں ادا، ما یک جاگہ پکنک کنگا ہاں۔ و ماشاءاللہ زبردست مئے استادانی ماشاءاللہ چنی جہد، چنی یک جاگہی، یک بلائیں مثالے۔ استاد سک باز اتفاق ہاں۔ ہمے وڑا اتفاق بہ باں وتی حق ءِ بارہ، وتی خدماتانی بارہ، گڑا وشیں نا۔ ما مرچی برال اے پکنک ءَ ہمے ٹریننگ چون بوتا ہیڈ ماسٹر صاحبانی، بلے ما اے ٹریننگ ءِ توکا ساتھ ساتھ اے پکنک ءِ یک چک مئے کرا یک مہمانے بھی ہستے، ما مہمان اعزاز ءَ ما کوشش کتا دوستیں استاد صاحباں، ہیڈ ماسٹر صاحباں، یک پکنکے ادا بکناں، ارینج بکناں۔ ہاں۔ ہو گیا۔ Easy come, easy go. دیگہ دیما کئے بوتا؟ ہاں؟ دیگہ دیما کئے بوتا؟ من بکے بوتگا کہ ورگ سک وش اتاں، بلے کمے واد زیادہ اتاں۔ اور ماشاءاللہ ورگ باز زبردست اتاں۔ شما منتواراں کہ شما شیں پکنک و دعوت تے پہ ما اہتمام کو۔ باز باز شما مہربانی۔ ارے انشاءاللہ۔ کوکنگ مرچی سر کیا کو تو سر نام من بوسوں پتہ کچھ نہیں۔ ما محمد عثمان و نذیر احمد و اچھا۔ مرچی چونکہ مئے خاصیں پروگرام بوتا، آئی چہ ساری ما وتی درستیں ہیڈ و ہرچی کہ مئے ٹیچر بوتگاں، پارٹیسپینٹ آنی شکر گزاراں۔ او ورگ ماشاءاللہ سک زبردست بوتگاں، سک شوقیں وشیں ورگ بوتگاں کہ آہاں اپنی مدد آپ کے تحت مئے ٹیچر ماشاءاللہ یک فزیکل ایکٹیویٹیز ہی بوتا، یک گوشت کنے۔ ہاں، کوتا ماشاءاللہ سک زبردست و ٹیسٹ بھی ماشاءاللہ سکیں شوقیں نمان بوتا، اسپیشلی کہ کڑاہی پسے بنائینتا بوتا، روسٹ بنائینتا بوتا، ہر چیز توکانی محنت گندگ بوتا۔ Thank you sir.